هذا يجي زين تاكيا فارس ما يجي فيديو معوض قول لهم فراد يجي سلطان ما يجي ابكاري ما يجي كيا ہے اٹھ کا بڑا ہے کیا گل مائی جی مینوں اٹھ کا بڑا ہے کیا ہاں وہ کا بڑا نہ ہو برات تھی ہمری وہ بابا ہے نا وہ بند کرے گا ہاں دودھ پی نہیں پینا چاہیے اچھا اچھا گل بہن تو بس بند کرے گا ان کے گل پیدا کر ہاں یہ سندر ہے نا بہت سندر ہے الا مائی جی الا وہ نہیں جی جدید مائی جی ہم سی جی دورا بس جدید مائی جی بہت سندر کارو کام ہے اس میں किधर का ये बस खेंचो खेंचो का जो ये पूरे सूते का है लेकिन ओ किधर से ले गया ये ज्यादा कर दो बस मैंने वो स्टाइल ट्राई किया ये चाहिए तो بس كرانشو يا رجل اول كمان ترى قدام هذا هو كل ما يمشي هنا هذا الجلابيه هنا عريض هنا الركي ايوه انت يقوس هنا كمل سريع تجي هنا كمل سريع هتدخل لداخل يمشي معاك للنهايه